آواز سڀني کي اچي ٿي؟ هڪ توهان کي هٿ جوڙي ڪري نماڻي وينتي ٿو ڪيان، هاڻي مان پنهنجو دڪان جو شٽر کوليان ٿو. ڪوئي به سڄي آڊينس ۾ ڪوئي به ٻوٿ هين ڪري نه ويهندو. سڀني جو کلندڙ چهرو، کلندڙ چهرو سڀني کي وڻندو آ ۽ کلي ڪري رهجو ۽ مون سان گڏ ڳائيندا اچجو ڇا؟ ته ٻيڙي منهنجي، ته ٻيڙي سڀ جي، پار لڳائي منهنجا ڪامل يار ملا. او منهنجا مرشد يار ملا. او منهنجا ڪامل يار ملا. او منهنجا مرشد يار ملا. هو ٻيڙي منهنجي. ٻيڙي سنگت جي. هو ٻيڙي منهنجي. هو ٻيڙي سڀني جي. هو پار لڳائي منهنجا ڪامل يار ملا. هو منهنجا مرشد يار ملا. هو منهنجا ڪامل يار ملا. هو منهنجا مرشد يار ملا. دنيا ۾ ياد ڪجو. جو چلا گيا اس ڪي ليي مت سوچو جو چلا گيا اس ڪي ليي مت سوچو اور جو نهين ملا اس ڪي ڪامنا مت ڪرو جو نهين ملا اس ڪي ڪامنا مت ڪرو اور جو مل گيا اسي اپنا مت مانو دن دولت گاڏي بنگلا پيسا جو مل گيا اسي اپنا مت مانو پر ميري اس ڪهاوت ڪو ضرور مانو ڪي اگر اپني ماں باپ ڪي وچنو ڪو مانو گي تو مڪان اور دڪان ملي گا. اپني ماں باپ ڪي وچنو ڪو مانو گي تو مڪان اور دڪان ملي گا پر ميري جھولڻ ڪي وچنو ڪو مانو گي تو خود ڀڳوان ملي گا. جئه هو جئه هو. اري ڀڳت جو مطلب ڇا؟ دعائون ڪيون تان جي لاء پلئه پايون ڪيئن نه تان جا پلئه ساوا ٿيندا. او منهنجي ڀيڻ او منهنجي ڀيڻ هن کي سڏ ته ڪريس. هاڻي نه اٿجان هاڻي مان اچيو آهيان سڀ ويٺا هججو. هڪ دفعو هن ڀيڻ لاء زوردار تاڙي وڄايو. توکي هڪڙي ڳالهه ٻڌائين؟ پڇلي دفعو منهنجي پروگرام ۾ وچ مان هيئن ئي هڪڙي مائي اٿي وئي. گهڻئي چيمانس ويهه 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 پر نه اٿي وئي. مان چوانس ويهه ته وري ويهي رهي، مان چوان اٿ ته وري اٿي رهي. امان ڏاڍي ڇتي ڏاڍي ڇتي ۽ هن جي همت ڏسوس اٿي ڪري هلي وئي. هو وئي ته سهي پر اڄ تاڻي گهر پهتي ڪونه. تون هو مائي نه ٺهجان، تون ويٺي هججان. جيستاڻي مان پلاء نه پايان تيستاڻي ويٺي هججان. واه سائين واه. اري توهان کي خبر ئي ڪونهي مان ڪيئن ڪيئن ڪري هتي پهتو آهيان. ٻڌايانو؟ چئو ها يا نه ته ٻڌايو. ابا ٽرين جي ٽڪيٽ ڪنفرم ٿي ڪونه. جنرل دٻي ۾ چڙهي پيم، پنهنجي پاڻ کي ڌڪو ڏنو، پنهنجي پاڻ اندر. ابا منهنجي جسٽ سامهون هن وانگر هڪڙو ڪاڪو ويٺو. ڪاڪو مون کي ڏسي ڪري رڳو کلي. پنج منٽ ٿي ويا، 10 منٽ ٿي ويا، 15 منٽ ٿي ويا، ڪاڪو رڳو کلي. هاڻي هو جو کلي ته مان ڪهڙو ڪارو منهن ڪيان، مان به کلان. مان چيو يار لوي ڀڳت 15 منٽ ٿي ويا آهن ڪاڪو رڳو کلي ٿو ڳالهه ڪهڙي آ؟ مان چيو ڪاڪا ڪهڙي ڳالهه آ ڇو ٿو کلين؟ چئي تنهنجو نالو لوي ڀڳت آ نه؟ مان چيو ڪاڪا ها. ڪوئي سڃاڻيندو آ ته خوشي ته ٿيندي آ نه؟ مان چيو ڪاڪا ها. هيتري دير ۾ ڪاڪا هٿ کنيو ۽ ٺڪا پنهنجي بيگ ۾ وڌائين. ابا ٻڪ ڀري ڪري ڪڍيائين ڪاجو ڇا ڪڍيائين؟ ڇا ڪڍيائين؟ پر ڌيان رکجو جيڪو اسان کي اسان جا وڏڙا سيکاري ويا آهن هو اڄ تاڻي نه غلط ٿيو آهي نه ڪڏهن غلط ٿيندو. ابا ڪاجو ڪڍيائين مان چيو ٺيڪ آهي يار ٻيو ڪجهه هجي مان منع به ڪيان ها ڪاجن لاء ڪيئن منع ڪيان. ابا چٽي چٽي کاڌا چٽي چٽي اڳيان پٺيان وچ مان هنن کي ڏيکاري ڏيکاري هنن جا آنڊا ساڙي ساڙي پورا ڪاجو ختم ڪيا. اڃا مس ڪاجو ختم ٿيا وري ڪاڪا هٿ کنيو وري بيگ ۾ وڌائين. هاڻي ٻڪ ڀري ڪڍيائين بادام ڇا ڪڍيائين؟ ابا بادام به مان چٽي چٽي کاڌا، بلڪل هڪڙو به ڪونه ڇڏيو، اڃا بادام ختم ٿيا، وري ڪاڪا هٿ کنيو، وري بيگ ۾ وڌائين. هاڻي ڇا ڪڍيائين؟ تون جنرل دٻي ۾ ويٺي هئين امان؟ ابا پستا ڪڍيائين، اڃا مان اڌ کاڌا، مان چيو لوي ڀڳت تون ته اڄ سنان به ڪونه ڪري آيو آهين، ڪاڪو ايڏو مهربان ٿيو ڇو آ؟ اڌ اڃا پستا ختم ڪيا، مان چيو ڪاڪا ڳالهه ڪهڙي آ؟ چئي پهرين پورا پستا ختم ڪر، مان ٻوٿ ۾ وڌا، مان چيو ڪاڪا هاڻي ٻڌاء؟ چئي لوي ڀڳت، مان چيو ها، چئي منهنجي عمر ٿي وئي آ 80 سال، گهڻا سال؟ گهڻا سال؟ 80 سال، منهنجي ٻوٿ ۾ هاڻي ڏند آهن ڪونه، پر مان ڊرائي فروٽ کائڻ جو ڏاڍو وڏو شوقين، ته جڏهن به مون کي ڊرائي فروٽ کائڻ جي اڇا ٿيندي آ، مان ڊرائي فروٽ کڻندو آهيان، ٻوٿ ۾ وجهندو آهيان ۽ چوسي چوسي ڪري. وري ان ئي دٻلي ۾ پيڪ ڪري رکي ڇڏيندو آهيان. پوء ڪڏهن به تو جهڙو ڪو غريب ڀڳت ڏسڻ ايندو آهي. سڀ ڪجهه ڇڏيو. مان ۽ منهنجو واش بيسن منهنجي اونگري. غلط مان ڇو ٿيم؟ غلط مان ڇو ٿيم خبر اٿو؟ ڇو ڪي اسان جا وڏڙا اسان کي سيکاري ويا آهن ڪي ڪڀي ڀي ڪوئي انجان ويڪتي آپ ڪو سفر ڪي دوران ڪجھ کلائي تو کاني ڪا پر مان کاڌو ڇو؟ ڇو ڪي وڏڙن جي ڳالهه پنهنجي پنهنجي وڏڙن لاء زوردار تاڙي وڄائي. ڌيري ڌيري چلني دو منهنجا سائين. اڄ ڪير ڪير آس کڻي آيو آ منهنجي سائينء در تي ٻئي هٿ مٿي ڪري. جيڪو جيڪو آس کڻي آيو آ اڄ مان توهان جا پلئه پائيندم من جو سال جي اندر اگر توهان جا پلئه پورا نه ٿيا ته لوي ڀڳت ڀڳت ڪرڻ ڇڏي ڏيندو. اڄ مان هيڏي عرض سان هيڏي آس سان توهان جا پلئه پائيندم توهان جا ڪيئن نه عرض اگهندا. ڀئي پنهنجي لاء هڪ دفعو زوردار تاڙي وڄايو بس وچ ۾ اٿجو نه اٿجو نه نه ته توهان جو ٺڪاء هينڊ ٽو هينڊ پلئه پائيندومانو مان. ڪير ڪير آس کڻي آيو آ ٻئي هٿ مٿي ڪري مون سان گڏ ڳائيندا ايندا ڇا. هو آئي آيان تنهنجي دواري پهرين آيان سائين تنهنجي پناري. هو آئي آيان تنهنجي دواري پهرين آيان سائين تنهنجي پناري. هو آئي آيان تنهنجي دواري. پهرين آيان سائين تنهنجي پناري. هو آئي آيان تنهنجي دواري پهرين آيان سائين تنهنجي پناري. هو تون ئي سچو هڪ. تون ئي سچو هڪ. مون سان گڏ ڳائڻو پوندو. جيڪو مون سان گڏ نه ڳائيندو تنهن کي رات جو ٻارهين کان پوء کنگهه ۽ زڪام ٿيندو. هو تون ئي سچو هڪ. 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 شهنشاهه منهنجا ڪامل يار ملاح منهنجا تاڙيون او منهنجا ڪامل يار ملاح منهنجا مرشد يار ملاح او ڪامل يار ملاح منهنجا مرشد يار ملاح ڪامل يار ملاح منهنجا مرشد يار ملاح جي هو او ڪامل يار ملاح منهنجا مرشد يار ملاح. او ڪامل يار ملاح منهنجا مرشد يار ملاح. گهڻئي ماڻهو توهان هتي ڏسو هيئن گهڙي گهڙي پٺيان مڙي ڪري ڏسندؤ ته ڪنڌ ۾ سور ٿيندؤ وري رات جو توهان منهنجو ئي پلئه پائيندؤ. ها توهان هتي ڏسو اڃا ڏسندؤ ڏسو هن کي ڏيکاريو منهنجي امان کي.